خدا چمکار ہن پاک نبی سئیں دے۔ توجہ نال ٻولیندے آسو، انشاءاللہ میں چند جملے حاضری تے پڑھنے کہ میں جن تے ݙیہداں قسم خدا، چمکار ہن پاک نبی سئیں دے۔ ہر گل پھل دے وچ خوشبو دے مہکار ہن پاک نبی سئیں دے۔ گھگھ رات اندر سوئی لسک پووے، مسکار ہن پاک نبی سئیں دے۔ ہن روشن منگتے چن تارے، چودھار ہن پاک نبی سئیں دے۔ میں جن تے ݙیہداں قسم خدا، چمکار ہن پاک نبی سئیں۔ قبلہ، میں جن تے ݙیہداں قسم خدا، چمکار ہن پاک نبی سئیں دے۔ ہن روشن منگتے چن تارے، چودھار ہن پاک نبی سئیں دے۔ ہر گل پھل دے وچ خوشبو دے مہکار ہن پاک نبی سئیں دے۔ گھگھ رات اندر سوئی لسک پووے، مسکار ہن پاک نبی سئیں دے۔ گھگھ رات اندر سوئی لسک پووے، مسکار ہن پاک نبی سئیں دے۔ پندھ سفر سدرہ سرحد توں تھئے پار ہن پاک نبی سئیں دے۔ رب پاک جو عرش تے کیتے ہن دیدار ہن پاک نبی سئیں دے۔ رب نال اساݙی بخشش دے اقرار ہن پاک نبی سئیں دے۔ قبلہ، میں جن تے ݙیہداں قسم خدا، چمکار ہن پاک نبی سئیں دے۔ میں جن تے ݙیہداں قسم خدا، چمکار ہن پاک نبی سئیں دے۔ قرآن کوں پڑھ یاسین دے وی ڳل ہار ہن پاک نبی سئیں دے۔ قرآن کوں پڑھ یاسین دے وی ڳل ہار ہن پاک نبی سئیں دے۔ کل ولیاں دے شہباز ولی حبدار ہن پاک نبی سئیں دے۔ صدیق، عمر، عثمان، علی سئیں یار ہن پاک نبی سئیں۔ قبلہ، صدیق، عمر، عثمان، علی سئیں یار ہن پاک نبی سئیں دے۔ ہن پاک نواسے جنت دے سردار ہن پاک نبی سئیں دے۔ محبوب کریم کوں رب سئیں توں انج آکھݨ سیت دا ہارݨ ہے۔ توقیر خدا سئیں خود فرمائے، میݙا مارݨ تیݙا مارݨ۔ قبلہ، عرض کرݨا چاہنداں کہ میلاد مناوݨ والے دا ہر حال سکون اچ رہ ویسی۔ قبلہ، میلاد مناوݨ والے دا ہر حال سکون اچ رہ ویسی۔ جیڑھا ٹر تے آئے میلاد اندر، دل نال سکون اچ رہ ویسی۔ خوشحال ہے جئیں میلاد منائے، خوشحال سکون اچ رہ ویسی۔ توقیر میلاد منا کھڑسی، ول سال سکون اچ رہ۔ قبلہ، توقیر میلاد منا کھڑسی، ول سال سکون اچ رہ ویسی۔ ایں کیوں نہ عرض کراں کہ میلاد مدنی کریم سئیں دا منا تے ٹھردے نبی دا عاشق۔ جیڑھا ٹھردے اچی آکھے سبحان اللہ۔ ٹھر تے آکھو سبحان اللہ۔ کجھ اینجھے لوگ ہن جیڑھے میلاد کول سڑدے ودن، ساکوں رکیندے ودن، اے میلاد نہ منایا کرو، اے جھنڈیاں نہ لوایا کرو، اے لنگر نہ ونڈایا کرو۔ تاں میں اے جملہ لکھ کے عاشقیں کوں سݨیندا وداں، حضور دے عاشقیں کوں، کہ میلاد مدنی کریم سئیں دا منا تے ٹھردے نبی دا عاشق، اپݨے گھر کوں نگر نگر کوں سجا تے ٹھردے نبی دا عاشق، سہرے آقا کریم سئیں دے سݨا تے ٹھردے نبی دا عاشق، چمن چمن تے کلی کلی وی الا تے ٹھردے نبی دا عاشق، نبی دی عظمت توں ویل ساہ وی بݨا تے ٹھردے نبی دا عاشق۔ توقیر سنی اساں وی سارے جشن نبی دا منا تے خوش ہیں۔ جیڑھا خوش ہے اچی آکھے سبحان اللہ۔ توقیر سنی اساں وی سارے جشن نبی دا منا تے خوش ہیں۔ جیڑھا وی سڑدے مہور مرے، اساں تے سئیں دی وفا تے خوش۔ قبلہ، جیڑھا وی سڑدے مہور مرے، جیڑھا وی سڑدے مہور مرے، اساں تاں سئیں دی وفا تے خوش ہیں۔ میں کیوں نہ آکھاں کہ عرض کرݨا چاہنداں کہ لجپال کریم دی آمد تے نت جشن میلاد منائی رہسوں۔ پڳ سر دی ویچݨی پئی توݨے، ہر سال نظام چلائی رہسوں۔ لا جھنڈے جشن میلادیں دے، اے جھڳڑیاں گھر بار سجائی رہسوں۔ توقیر پکرسن قبریں وچ سرکار دے نعرے لائی رہسوں۔ کیونکہ لجپال دا امتی ہے جیڑھا، حق راہ تے آوݨ حق بݨدے۔ قرآن پڑھاوے ٻالیں کوں، قرآن پڑھاوݨ حق بݨدے۔ پنج وقت نماز دی سک رکھ تے مسجد وچ آوݨ حق بݨدے۔ توقیر جو سئیں دا عاشق ہے، میلاد مناوݨ حق بݨدے۔ تہاݙا لاوݨ حق بݨدے، اچی آکھو سبحان اللہ۔ کیونکہ جندڑی سئیں توں گھولݨ والے، عشق دی راہ کوں ڳولݨ والے، دوزخ وچ توقیر نہ ویسن، ذکر حضور وچ ٻولݨ والے۔ ٹھر تے آکھو سبحان اللہ۔ کیونکہ میرے ذمے بہت وݙی نوکری لائی ہے نے، ڈیوٹی لائی ہے نے، انشاءاللہ میں اپݨی ڈیوٹی ادا کریساں۔ اور سب توں پہلے میں تلاوت، سب توں پہلے ایں جامع مسجد دے